مستيات بيتنا أب عالم بحفشة بحر ألبو زخونا 44 هجرات اللوا كابزياتن اتن 32 جنا أب ممعبال زركب هجراتين نايود بحبرات هجرات دايركتور أنطونيو غوتيريز بأكل استرخبو أب أوازا تركمانستان كاب حمشتك ساب شمونتن حسيخ لتشحن عسران حمشتن أب استخايدو علاقة نتساقمات أب ممعبال زركبا بحر ألبو زخونا هجرات بعمقت زتيلو كابزن 32 هجرات حانتي إثيوبيا نا إثيوبيا أمباسادر أب باكستان جمال بكر نمدبر تلفزيون فانا أب سحابو حبريتا أبتو على بحر ألبو زخونا هجرات بوليتيكاوي زي مرققا قطباوي حلخلخاتن نايتسطتا مخبار قدلتن كم زرأيين تقيسو كاتسيلو دايركتور ودو حبرات هجرات أنطونيو غوتيريز إذن هجرات فتحاوي بزيكونا ناي نقد سرعات تهاسين كم زرلوا حبيرو كبل بفيديو أب زكايدوك على محدد قليسو إتا أمباسادر أب عالمنا أستاد 600 مليون زخونو أحزاب أب بحر ألبو زخونا هجرات يوم زنبرو إذا مالتك شوعات مئتاويت مالتيو يخون مبر كاب نقداو سرعات عالمنا نحاد مئتاويت تساتفنت راحيهم زشفنو سلازي فتحاوي كونن إثيوبيا بزلوا بزح حزبي أب أفريقيا عبد مصلوا تحدرو صلواون غزفيو أبز أوان نا إثيوبيا دمص عششلكا محلاف أي كألنيو إلو بمقصال أنطونيو غوتيريز أبز اسمعو قال مستي لومي إثيوبيا العيلاتو زلا حتو زتععامي دحر مبالو دايركتور حبرات هجرات زلعالو نطبي مستقدمي مينستر إثيوبيا أبي أحمد زبالو زسمامعيو هجرات ناي جيوغرافيكاوي أقمامطا أسرات كخونا يبلنن كبل اتو على إثيوبيا زخسبتلو خمس نبره حبيرهم أنطونيو غوتيريز يالو كبر تقلاي مينستراችን ሲናገሩት የነበሩትን አንድ ስቴትመንት ደግመዋል በጣም ከፍተኛ ቦልድሊም ከፍተኛ እሳቤ ለውጥን ያሳየ ማለት ነው አገራቶች የጂኦግራፊ እስር ቤት መሆን የለባቸውም የሚል ማለት ነው ደቦተም ላይ ኢትዮጵያዊ አምባሳደር ጀማል በከር አብቱ على كلن هجرات أب بحري معرة تጠቃምነት ክህልወን ዝብል አርእስቲ ከም ዝተልዓለ እዚ ኸኣ በአህጉራዊ ደረጃ ኣብዚ ዛዕባ ሓድሽ ናይ ኣተሓሳስባ ለውጢ ይመጽእ ከም ዘሎ ገሊጹ ከምቲ ዝበልናዮ ባሕሪ ኣልቦ ዝኾነ ሃገራት ብዓለም ደረጃ 44 ክኾናን ከለዋ ኣብ ኣፍሪቃ ንኢትዮጵያ ሓዊስካ 16 ኣብ ኤስያ 12 ኣብ ኣውሮጳ 15 ኣብ ደቡብ ኣሜሪካ 2 ሃገራት ኣለዋ ካብዚአን እተን 32 ሃገራት ገና ኣብ ምምዕባል ዝርከባ ሃገራት እየን بحر ألبو خوينن حيال قطباو عبيد كاب زلوان هاجرات نسويزرلاندن أستريان متقاسي كال أمباسادر إثيوبيا أب باكستان نقربهم زلنا حتوتاتن نسرحهم زلنا دبلوماسياوي تعارتاتن نايت تحساسبا لوتي يمتو سلازلو ندليو نجر نمركاب نايجزي حتوت رح يكخون نمبر زي ترفيو إلو أبزق النيات منقستاويت مدبر تلفزيون فانا كاتسالي نبحرز ملكتو مدفات أب مقرب تركب أبزن زحلفة حيدة معلتات وننا أبالات حيل بحر نبر بمعدام إثيوبيا سئيناتو زلا بحري أقدس النتو كساب كندي عبي خمس خونة زقلت مدب سريحة زرقي حانيرا ناب كالق زينا مس نسجر كبرات تخطات التمستيات بيتنا تمالي مرحت أمريكان روسيان دونالد ترامبن بوتينن أبتا أقدما ناي روسيا جزءات زنبرت حرقن ناب أمريكا استشتت ألاسكا بأكال ترخيبهم أب قداي كينات يوكرين مخيرهم مرحي يوكرين اتو قداي بغد تازم الكتخنسو ناب ألاسكا بزي معدامو يوكرين ترح زي كونت أوروب أويان هاجراتون كركم زبالن قليتان أبتي ترامبن بوتينن استرخبولو كبابي زنبرو حزب ألاسكا خا أنصار تستخايد ركب سلاماو سلف بمكياد سلمنتاي حجي سلمنتاي كأبزي زبل جرحو كسمعو علم سلفنياتات ترامب نحادنا كينات قبننيان بأهجراوي بيت فردي قبننياتات زدل سب بقيح من صاف تقبيلو مزررابو وردتيو زبرئي تهيبام ترامب نما انت سلام ناي مريت مكيارات كهلو يخيليو كبل نزهبو حساب بوغن يوكرينن أوروبان عابي قطعه اللعائلو نلولاونت أب واقع دقاء اتخاذ متس سلام أين قبلن كبلون تسميعم تمالي كلتي أمرحتي دحر زكايدو ناي 3 ساعات زررب ناي حبار غازيت أو مجلس دقاء يهابنبر كاب غازيت انياتات نزقرب لهم حتوتات كملسو فقاد انياتات اينبرون بوتين نتي أب يوكرين زكايد زلو كينات كبقع لعل دليت كم زلو كوا انت قلت
ተወሳኺ ዝርዝር ሓበሬታ ክህብ ግን ኣይደለየን። ትራምፕ ነቲ ኣብቲ ዝርርብ ዘይተዓደመ ፕረዚደንት ዩክሬን ቮሎዶሚር ዘለንስኪ ውዕል ክፍርም ፀዊዑ። ትራምፕ ሰላም ኣብ ምምፃእ መሪሕ ተራ ክፃወት ከም ዝደሊ ከርኢ እኳ እንተደለየ ኣብቲ ናይ ኣላስካ ዝርርብ ግን ናብ ስምምዕ ኣይተበፅሐን። ትራምፕን ፑቲንን ክልተ ግዜ ኢድ ንኢድ ተተሓሒዞም ሙቕ ሰላምታ ክለዋወጡን ኣብታ ናይ ትራምፕ ሊሞዚን ዝዓይነታ መኪና ብሓባር ተሰቒሎም ናብቲ ኣኼባ ክኸዱን ተራእዮም። ጋዜጠኛታት ብናይ ካሜራታቶም ዙም ኣቕሪቦም ከም ዝረኣይዎም ከዓ ፑቲን ገጹ ብሩህ ነይሩ ጥራሕ ዘይኮነ ፍሽኽታውን ይረኣዮ ነይሩ። ዩክሬናውያን ገለ ካብ ግዝኣታቶም ናብ ሩስያ ንምፅምባር ዝኽእል ስምምዕ ብዘይምብፅሑ ሓጎስ ተሰሚዕዎም። ትራምፕ ንፑቲን ካብ በዓልቲ ቤቱ መላንያ ትራምፕ ብኢድ ዝተጻሕፈ ደብዳቤ ሂብዎ። እቲ ደብዳቤ ብዛዕባ ኣብ እዋን ኩናት ዝተጨዊ ቆልዑ ከም ዝጠቐሰ ይግለጽ። መንግስቲ ዩክሬን 19,500 ህፃናት ከም ዝተጨዊዩ ዝገለጸ ኮይኑ እቶም ዝተጨዊ ቆልዑ እንተዘይተመሊሶም ስምምዕ ሰላም ክኽተም ከም ዘይክእል ይኣምን። ኣህጉራዊ ቤት ፍርዲ ገበነኛታት ንፑቲንን ኮሚሽነር መሰል ህፃናትን ቆልዑን ሩስያ ኣብ 2023 ብዘይ ሕጋዊ ምስግጋር ቆልዑ ከሲስዎም ዝነበረ ኮይኑ ናይ ማእሰርቲ ትእዛዝ ወፂኢሎም ነይሩ። ትራምፕን ፑቲንን ኣብ ኣላስካ ይዛተዩ ኣብ ዝነበረሉ እዋን ከይተረፈ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ሩስያ ኣብ ዩክሬን ከም ዝቐጸለ ተገሊጹ። ዩክሬን ንገስጋስ ሩስያ ንምምካት ሰራዊታ ናብ መብረቃዊ ግዝኣታ ኣዋፊራ። ዘለንስኪ ፑቲን ንሰላም ተወፋይነት ከም ዘለዎ ዘርኢ መርትዖ ከም ዘየለ ይዛረብ። ፑቲን ምስ ዘለንስኪ ንምርኻብ ፈቃደኛ ኣይኮነን። ዘለንስኪ መራሒ ዩክሬን ከም ዝኾነ እውን ኣይኣምነሉን እዩ። ዘለንስኪ ንፑቲን ከም ዘይኣምኖን ተስፍኡ ኣብ ኣሜሪካ ከም ዝኾነ ምግላጹ ይዝከር። ኣብቲ ናይ ኣላስካ ዝርርብ ዕላማ ትራምፕ ንሩስያ ተኽሲ ደው ከተብል ፀቕጢ ምግባር እዩ ነይሩ። እንተኾነ ፑቲን ብሓሳብ ትራምፕ ኣይተሰማምዐን። ትራምፕ ንፑቲን ቀይሕ ምንጻፍ አንፂፉ ብዓብዪ ኣኽብሮት እዩ ተቐቢልዎ። ትራምፕ ቅድሚ ሕጂ ኣብ ልዕሊ ሩስያ ሓያል ስጉምቲ ክወስድ ምዃኑ ፈኪሩ ነይሩ። ተኽሲ ደው ንምባል ዘቕረበ ሕቶ ግን ካብ ፑቲን ኣውንታዊ ምላሽ ኣይረኸበን። ወሃብ ቃል ሩስያ ዲሚትሪ ፔስኮቭ ንዕላል ክልቲኦም መራሕቲ ኣዝዩ ውፅኢታዊ ክብል ገሊፅዎ። ዘተቶም ክልተ መራሕቲ ንቕድሚት ብሓባር ክስጉሙ ከም ዝሕግዞምን ጠቒሱሎ። ትራምፕ ብዛዕባ ምስ ፑቲን ዝገበሮ ርክብ ኣመልኪቱ ምስ ፎክስ ኒውስ ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ምሩኻት ንምልውዋጥ ዕድል ከም ዘሎ ተዛሪቡ። እቲ ዕድል ፍርቂ እዩ፣ ዝኾነ ነገር ክኸውን ይኽእል እዩ። ፑቲን ግን ነቲ ጉዳይ ክፈትሖ ይደሊ እዩ ዝብል እምነት ኣለኒ ድማ ኢሉ። ዝርዝር ኣሽሓት እሱራት ሂቦምን ኣለዉ ክንፈትሖም ኢና ክብል ትራምፕ ወሲኹ ገሊጹ። እቶም እሱራት ብወገን ሩስያ ድዮም ብወገን ዩክሬን ንዝብል ሕቶ ግን ንጹር መልሲ ኣይሃበሉን። ኩናት ዩክሬን ግዝኣታት እታ ሃገር ኣሕሊፍካ ብመሃብዲ ክፍታሕ ዝብል ሕቶ ምስ ቀረበሉ ትራምፕ ኣብ መብዛሕትኡ ነጥብታት ምስ ፑቲን ከም ዝተሰማምዑ ብምግላጽ ኣዝዩ ጽቡቕ ዕላልዩ ናብ ስምምዕ ንቐርብ ኣለና ኢሉ። ትራምፕ ዘለንስኪ ነቲ ስምምዕ ክፍርም ኣለዎ ክብል እውን ሓቢሩ። ኣይፋል ክብል ይኽእል እዩ ግን ነቲ ውዕል ክፍርም ኣለዎ ክብል እውን ፀቐይጡ ተዛሪቡ። ትራምፕ ዘለንስኪ ምስ ኤሮጳውያን መሻርክቲ ኮይኑ ነቲ ስምምዕ ክፍርሞ ከም ዘለዎ ኣተሓሳሲቡ። ፑቲን ኣብ ቀጻሊ ንትራምፕ ኣብ ሞስኮ ክረኽቦ ከም ዝደሊ ምስ ሓበሮ ትራምፕ ድሓን ክንሪኦ ኢና ዝብል ምላሽ ሂብዎ። ክቡራት ተኸታተልቲ መስትያት ቤትና ንሎሚ ዘዳለናልኩም ትሕዝቶ ኣብዚ ክንዛዝም ኢና። ኣብ ቀጻሊ ብኻልእ ኣርእስቲ ክሳብ ንራኸብ ድሓን ጽንሑ። መስትያት ቤትና መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለየ ጽሑፋት ተንቀሳቐሲ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ። كفوت لساني من يزعصوني هاي سجدن علي عبطاقوت ملاخي قطاوخي قنا مسلي فتحي